ਪੰਜ ਸੀ ਸਾਰੇ ਅੰਮਾ ਦਾ ਮੁੱਲ ਉਹਦੇ ਪਿੱਛੇ ਹੁਣ ਵੀ ਤਰਫੀ ਜਾਣਾ ਹੈ ਉਹਦੇ ਪਿੱਛੇ ਹੁਣ ਵੀ ਤਰਫੀ ਜਾਣਾ ਹੈ।
مصري بارد يعني بارا بارد يعني كذا يعني تلف ذا بارد بانجسي باي كندا ده غنا تكلم هوني بانجسي او كارت ديانگے لسی اے دل دل کردا ہے ادھر ویکھ اے پنجسی پنجسی میری گل سن 70 تو میری کیتی ہے بھائی یہیں ہوئی تھی ڈراما سی ہلو ہلو ہلو